السلام علیکم۔ امید کرینداں سارے بھرا ٹھیک ہوسو۔ اچھا، اڄ ݙسیندے پئے ہیں اساں ٹریڈنگ دے بارے۔ ہر بندے دا اپݨا ہک شعبہ ہوندے، کوئی بندہ ٹریڈنگ کریندے، کوئی بندہ گیماں کھیݙدے، کوئی بندہ کیڑھا کاروبار کریندے، کوئی بندہ کیڑھا کاروبار کریندے۔ تاں میں آہداں کہ سٹرگل جیڑھی ہے کرݨی چاہیدی ہے، اچھی چیز ہے۔ ݙیکھو، مطلب ہے، فضول پھرݨ کول یا ٻئے پاسے دھیان ݙیوݨ کول اپݨے کم تے سٹرگل کرݨ اپݨے بہتری ہے اڳوں دی۔ لوگ فوکس کیتی پئے، ٻہوں زیادہ لوگ جو ہے تاں ٹریڈنگ ہے ایں ٹائم، ٹھیک ہے۔ اساں ولاگ بݨیندے ہیں، کوئی ٹریڈنگ کریندے، کوئی کیش کریندے، ہر کہیں دا شعبہ ہے، تاں کوئی نہ کوئی میں آہداں کم کرݨا چاہیدے، جیکوں جیندے وچ فائدہ ݙسدے اوہو کم کریندے۔ اچھا، ایویں ہے کہ کافی سارے لوگ ساݙے محلے دے، ساݙے شہر دے ٹریڈنگ سکھدے پئن۔ اگر کہیں بندے کوں میں ویڈیو مینشن کر ݙینا، لا ݙینا، کہیں بندے کوں اگر شوق ہوندی ہے ٹریڈنگ سکھݨ دی، تاں میں ایں واسطے کہ میں آکھے ٹریڈنگ شوق ہوندی تاں بندہ ٹریڈنگ سکھدے، تاں بندہ ویڈیو ݙیکھ کے یا ساݙے کول پچھ گھنسی، اوندی فیس ہے باقاعدہ۔ ساݙے پروچ وی سکھیندے پئن لائن۔ اونویں وی بندہ مطلب ہے اکیڈمی وی ہے، لائن سکھو تاں لائن وی تساں ݙیکھ سڳدے وے، سکھ سڳدے وے۔ اگر تساں تعلیم کیتی ودے وے تاں اوندے جو فائدہ اٹھاؤ، ٹریڈنگ کرو یا کوئی مطلب۔ اساں ایں واسطے نہ لئی پئے کہ ہر ویڈیو ساݙی ایں نہیں کہ اپݨے ویوز دی خاطر یا اپݨے سبسکرائبر دی خاطر۔ ہاں، اگر کریسو تاں تہاݙی سپورٹ ہوسی، ٹھیک ہے۔ ساݙے ویوز تاں آ ویندن، اوندے نال تساں لائک we کیتا کرو، لائک کیتا کرو، ویڈیو کوں شیئر we کیتا کرو، فالو کریسو تاں ساݙی موٹیویشن تھیسی چینل دی، اور تہاݙے وی فائدے واسطے ویڈیو ہے۔ اگر کوئی ویڈیو بݨیندے ہیوے تاں ݙیکھو اوندے وچ فائدہ تھیوے، ݙیکھݨ والے بندے کوں کوئی فائدہ تھیوے۔ ویڈیو تاں تساں اونویں وی بݨیندے وے، تاں جیڑھے ویڈیو فیملی we ݙیکھ سڳے، ہر بندہ ݙیکھ سڳے، فیملی وچ ٻیٹھا ہوندے تاں او بندہ ویڈیو ݙیکھ سڳے جیڑھا فیملی وچ ٻیٹھے۔ ایجھی ویڈیو نہ ہووے کہ تہاݙی ویڈیو آوے تے بندہ ٻاہر لڳا ونڄے، بندہ اٹھی کے۔ اس قسم دی ویڈیو بݨاؤ۔ ایندے واسطے ٹائم چاہیدا ہوندے، ٹائم بغیر کوئی کم نہیں تھیندا۔ ٹائم ݙیسو، کوئی فائدہ تھیسی۔ 2 گھنٹے، 1.5 گھنٹہ، 1 گھنٹہ اپݨے ٹائم کڈھسو روزانہ، وت کم تھیسی۔ سدھی ڳالھ ہے، میں کدی کرنا، میں کدی۔ کیونکہ جس ٹائم میں کتاب چیندا، میرے دماغ وچ چلدا ہے کرکٹ کھیݙو۔ ٹھیک ہے، جس ٹائم کرکٹ کھیݙدا میں لیگ کوں، تو میرے دماغ وچ چلدا یار میرے پیپر ہے نا، جوا کر دے۔ نہ میں کرکٹ وچ انٹر تھیندا، میں انوالو تھیندا، نہ میں پڑھائی تھیندا، نہ میں پلیٹ تیار تھا۔ ٹھیک ہے، تاں کوئی چیزاں، جیسے کوئی رات کوں پڑھدے، کوئی صبح نماز ٹائم توں پہلے اٹھی کے پڑھدے، سٹڈی کریندے، پیپر پاس کریندے، تو کوئی کجھ پڑھدا ہی نہیں۔ ٹھیک ہے، میں کل مارکیٹ نہیں کیا پسند۔ او چیز ہر کہیں دا اپݨا من ہے۔ تساں ݙیکھو کیڑھا ٹائم اچھا لڳے۔ ٹریڈنگ دا، بیک ٹیسٹنگ دا، پریکٹس دا، تہاکوں لرننگ دا، تہاکوں سمجھ کس چیز دا۔ جس ٹائم تساں ریلیکس محسوس تھیندا ہے یار، کہ آپ کوں پتہ ہے کہ اپݨی زندگی دے اپݨے رول ہن، اپݨے کم۔